ہاں جی، بالکل، سندھ آ ہم کہ استیں امکانی سیلاب صورتحال آ چہ پھرا کہ استیں روزمرہ استعمال کھنغ وارو شے، سبزی بھی یا آڑت بھی، ہمائی قیمتاں تا کہ استیں تمام بھاز مزنے کہ استیں گیش اضافہ بیسو شدی ہیں۔ ودیک تہ بیائے اے شہر وارو ہی پھولا کھنو، اے شہر واسی اے ہندی ہما چھے گشغا ہمیں مہنگائی بارو آ۔ نیورگ جیکب آباد ٹی سیلاب آن مست مہنگائی نا طوفان بس۔ جیکب آباد ٹی مافیا کہ ارے فرعون آک تولوکو۔ اینو ٹماٹر نا ریٹ کہ ارے 400 روپے کلو مسنے۔ اور نت کہ ارے نا او دے پدے 1000 روپے اسہ پارسل ٹی مہنگا مس۔ نن پریشان ان کہ انت کین، ہر گڑا نا کہ ارے قیمت اینو آسمان تون ہیت کننگ ءِ۔ ضلع انتظامیہ جیکب آباد ٹی بالکل خاموش ءِ۔ او سربس ءِ تینا آفیس آن، دا گرمی ٹی او تینا آفیس آن پیش تمپسہ، خدارا او پیش تمر، جیکب آباد شہر نا وزٹ کیر، مہنگائی مچ کنٹرول کیر، تاکہ نن تینا چنا تے کم سے کم ارا دے، ارا ٹائم نا ارغ کنفن۔ سڀ سبزي مهانگا ٿي وڃي، ڇا کائون غريب اسان؟ ڇا کائون؟ سڪي ماني کائون اسان؟ اٽو به مهانگو ملي ٿو، هاڻي مهانگو ٿي ويو آ. ڪوئي اچي ٿي، آفت اچي ٿي نه، اسان پاڪستان جو اصول ٿي چڪو آ، 1000 واري شيءِ 2000 ۾ ڪندا، ان جو اصول ٿي چڪو آ. جيڪا شيءِ ڏسان هاڻي مهانگائي شروع ٿي وئي آ، ان خاطر هاڻي اچڻ شروع ٿي ويو آ، سيلاب اچي ويو آ. سيلاب جي ڪري هسڪاري مهانگي ڪندا، اسٽاڪ ڪندا پاڻ وٽ، پوءِ ماڻهو مجبور ٿي ڪري مٿي وٺندا وٺندا. 800 روپيو ڪٽو جيڪو اٽي تي چاڙهي ڇڏين، 800 روپيو. ٽماٽر هاڻي مان سائين کان پڇا ڪيا آهن، سائين کان ٽماٽر، سائين چئي ٿو 80 روپئي پاءُ معنيٰ ٽماٽر. ۽ بصر جيڪا هيا 40 وارا بصر هيا جيڪا اهو 70 روپئي ۾. ۽ هٿرادو واپارن جي جيڪي آ، جيڪا واپاري هتي رهن ٿا جيڪب آباد ۾، سبزي وارا هجن، چاهي اٽي وارا هجن، چاهي کنڊ وارا هجن، هنن کي نه ايس ڊي ايم آ، نه مختيار ڪار آ، نه ڊپٽي ڪمشنر آ، سڀ جي اکين تي پٽي ٻڌل آ، ڪوئي چوڻ وارو ناهي ڪنهن کي. ڪنهن کان ٽماٽر پڇا ڪر ته 100 روپئي پائي، ڪنهن کان پڇا ڪر ته 80 روپئي پائي. جيڪب آباد ۾ ڊپٽي ڪمشنر پاڻ چئي ٿو ته ڪو خطرو ناهي. ڀئي ٻيڙا جيڪا گهرايا آهن ڪي ڳوٺن جي لاءِ ايمرجنسي لاءِ گهرايا، ڪا مسئلو ناهي، ڪا ناهي. پوءِ ڇا جي لاءِ 800 روپيو اٽو چڙهي ويو، ڇا جي لاءِ سبزي مهانگي ٿي وئي؟ ان جي وجوهات ڇا آهي؟ ايس ڊي ايم ڪاٿي آ، مختيار ڪار صاحب ڪاٿي آ، سبزي منڊي ڪمشنر ڪاٿي آ؟ انهن کي شهر ۾ نڪرڻ کپي، غريب ماڻهو سڀ هتي رهن ٿا هتي. جی بالکل، شما کہ استیں شہر وارو ہور جچ کدو، ہما شہر وارو ہمیں گوشگ ءِ، اے کہ استیں یک مصنوعی کہ استیں دستہ کہ استیں مہانگائی کہ استیں کھڑو کدے چاپکے وختی کہ استیں یک ہفتہ پیش ہورا کھنو تہ 20 تائی کہ استیں 40 روپیہ اندر ٹماٹر شوش کی جیگا، وختی ہما بدقسمتی آگو 400 روپیہ کلو شوش کی جیگے۔ آ شہر وارو ہمیں گوشگ آلو کہ استیں 400 روپیہ کلو بیسو شدی ہیں۔ ہمائی علاوہ کہ استیں اگر آڑت ہورا کھنو، ہما آڑت 22، 2300 روپیہ مݨ، ہما وختی بدقسمتی آ کہ استے 38 ہزائی 4000 روپیہ کہ استے ہما مݨ شوش کی جیگے۔ آہاں کہ استے سندھ حکومت آئی ہمیں مطالبہ کد، آئی ہمیں گوشگ بدقسمتی آ کہ استے ضلع انتظامیہ ہور کھن جی یا مارکیٹ کمیٹی ہور کھن جی، ہما کہ استے غیر فعال ہیں۔ سندھ حکومت آر کھپی ہمان کہ استے فعال کھن، تاکہ کہ استے ما مسکینان کہ استے ہما چی این چی ریلیف ملی، تاکہ ما دے سکھ سہا جڑ تکنو۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد آگواریا، بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔